دوستو اسان وٽ ڪلهن استعمال ڪرڻ جو تمام وڏو رواج آهي ڪنهن جو ڪلهو استعمال ڪري مٿي چڙهي وڃو اڳتي هليا وڃو ڪنهن جا ڪلها استعمال ڪيو بندوق توهان جي هجي ۽ ڪنهن کي ڪلهو ڏئي مٿي ڪري ڇڏيو ڪنهن کي ڪلهو ڏئي پنهنجي منزل تائين پهچائي ڇڏيو ڪلهي جو استعمال تمام گهڻو پنهنجي سماج ۾ ٿئي ٿو ڇو ٿئي ٿو ۽ ان جا نتيجا ڪهڙا نڪرن ٿا. ساٿيو مان آهيان توهان جو حيدر ملاح ۽ توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل مزاحمت. سنڌي راڳ جو تمام وڏو نالو وڏو گائڪ گويو استاد محمد جمن جنهن جو الائي ڪيترو وسيع راڳ ۾ تجربو رهيو ۽ هو سوين شاگرد پيدا ڪري ويو. ان جي مشهور ڪافين مان هڪڙي ڪافي آهي بوند برهه جي بهار لڳي درد ونديء جو ديس وسي پيو. ان تمام وڏي مشهوري ماڻي. استاد جمن پنهنجي هڪڙي انٽرويو ۾ ٻڌايو ته مان حيدرآباد مان گذري رهيو هوس ته ڏٺم ته ڪجهه ماڻهو هڪڙي کٽولي کي ڪلهو ڏيو پيا وڃن. مون سمجهو ته ڪو جنازو آهي، ثواب خاطر مان به ان کي ڪلهو ڏيان. ته مان به وڃي ڪلهو ڏنو. هل هلان، هل هلان، هل هلان. ڪير مون کان ڪلهو وٺي ئي نه. نيٺ مان ٿڪجي پيس. اوچتو کنگهڪار ٿي ته پاسي ۾ جيڪو همراهه ڪلهو ڏيو پيو هلي ته ان کان مان پڇيو ته توهان کنگهيو آ؟ ته ان جواب ڏنو ۽ اشارو ڪيو ته مان ڪونه کنگهيو آهي، مٿيون جيڪو همراهه آهي ان کنگهيو آهي. ته مان ٿورو ڇرڪجي ويس، حيران ٿي ويس ته مٿي ته مان سمجهو جنازو آهي، مٿي کنگهيو ته مون چيو مٿيون ته جنازو آهي، جنازو ڪيئن کنگهندو؟ ته هن چيو اهو جنازو ڪونهي ڪو، هي مريض آهي ۽ لاعلاج آهي. اسپتال مان ڊاڪٽرن هن کي جواب ڏئي ڇڏيو آهي ۽ چيو اٿن ته هاڻي بچندو ڪونه، زندگيء جا جيڪي به باقي پل اٿس هن کي گهر کڻي وڃو. استاد جمن چيو ته مون کان ڇرڪ نڪري ويو، مان ڪلهو ڪڍي ورتو ۽ اهو ڏينهن اڄوڪو ڏينهن مان نه زنده ماڻهو کي ڪلهو ڏنو آهي نه مان ڪنهن جنازي کي ڪلهو ڏنو آهي. اسان وٽ ڪلهي جو استعمال تمام عام جام آهي. پوء اسان کي خبر نٿي پئي ته اسين جنازي کي ڪلهو ڏيون پيا يا زنده ماڻهو کي ڪلهو ڏيون پيا. اڪثر اسان لاعلاج ماڻهن کي ڪلهو ڏيندا آهيون ۽ پوء ڪلهو ڏئي انهن کي تمام مٿي کڻي ويندا آهيون. انهن جو ڪو علاج هوندو ڪونهي ڪو. ان ڪري ڪلهي ڏيڻ مهل ضرور سوچيو ته جنهن کي توهان ڪلهو ڏيو پيا اهو لاعلاج آهي، جنازو آهي يا اهو سمجهدار ۽ باشعور ماڻهو آهي. هروڀرو پنهنجو ڪلهو ڪنهن استعمال ڪرڻ نه ڏيو.